السلام عليكم. دي الحلقة التانية من سلسلة انطقها صح. الحلقة دي هننطق فيها حرف لا لتر بي بي بي. très bien. حط ايديك كده على زورك. بي بي. حسيت كده في فايبريشن كده، في هزة كده غريبة، صح؟ بي بي بي. très bien. انت كده بتنطق صح. بي. incroyable. تعالوا ناخد الاكزامبل كده، واكزامبل سهل وبسيط جدا. بونجور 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 بونجور. très bien. تعالوا نحللها مع بعض بقى زي ما احنا متعودين عشان نطلع منها اصوات زياده. دونك بون بون بون. الاو ان هنا حاجه، نوع من انواع الاصوات، هي صوت مهم جدا، هو ليفويل نزل، الحروف الانفيه او الاصوات الانفيه. دونك فبقول بون بونجور بونجور. الاو او ou ou. très bien. فبقول bonjour bonjour bonjour. incroyable. super. طب تعالى بقى ناخد الاكزامبل ده ونحله مع بعض. bonjour tout le monde bonjour tout le monde bonjour tout le monde ou bonjour tout le monde. les deux c'est correct. تاني bonjour زي ما احنا متعودين. tout الاو يو بننطقها ايه. ou. très bien. Le c'est un article défini. Le monde monde. الأو إن متعودين بننطقها ازاي؟ on. بقول tout le monde tout le monde. très bien. أو tout le monde tout le monde. très bien. فبقول bonjour tout le monde bonjour tout le monde. incroyable. ما تنساش في اخر الفيديو تعمل لايك سبسكرايب وتشيره مع اصحابك كمان عشان يستفادوا. ميرسي افو يا بلوس. تشاو.